روزتان بخیر، شبتان بخیر باشه. انشالله که خوب باشین، شب روزتان هم بخیر و خوبی سپری شود. شما بیننده چینل خودتان، چینل کابل شو هستین. وطندارای عزیز، امشب یک شب است که همگی بسیار زیاد خوشحال هستند. نه تنها ما، بلکه تمام مردم افغانستان، خصوصاً علاقمندای کرکت افغانستان، همچنان علاقمندان آقای راشد خان، ستاره کرکت جهان میتونیم برشان خطاب کنیم. امشب شب عروسیشان هست و ما هم آمدیم اینجا. تالار عروسی است. بسیار وطندارای ما خوش هستند. از کرکت بورد افغانستان، تیم کرکت بورد افغانستان تشریف آوردن. از مقامات بلندپایه حکومت امارت اسلامی هم اینجا هستن و خودتان میدونین وطندارای عزیز، چون که گنجایش تعداد زیادی از اشخاص را نمی داشته باشه خود سالن عروسی، به او خاطر یک تعداد در بیرون دمی چهار طرف هستن و یعنی امی هر طرف ببینی آنقدر خوش هستن. چون گفتم امشب یک شب است که جای خوشحالی است دیگه. این شما خودتان میبینین چه یک دیکور مقبول کردن و از همکار ما هم خواهش میکنیم که اینجا تصاویر زیبا داشته باشن، ما صحبت داشته باشیم با مهمانان عزیز که تشریف آوردن. تعداد علاقمندان زیاد هستن اینجا، البته علاقمندان آقای راشد خان که از اینجا ما هم برشان محفل عروسیشان را تبریک میگیم. انشالله که خوشبخت شوند، بیشتر بدرخشند، چون که یک افتخار بسیار زیاد بزرگ هستند برای تمام افغان ها. عزیزای دل، میریم صحبت ها می داشته باشیم، بیشتر تصاویر می داشته باشیم از محفل عروسی ستاره کرکت افغانستان و برنامه را از دست نتین. انشالله که یک برنامه فوق العاده عالی بر شما خواهد داشتیم. خصوصا این برنامه بر تمام افغانای ما تقدیم باشه، خاص بر علاقمندان کرکت و آقای راشد خان. وطندارای عزیز، آقای آفتاب علم در کنار ما هستن. حتما دیگه در مسابقات دیدینشان که ماشاءالله چگونه میدرخشن. سلام علیکم. و علیکم سلام. بخیر هستین؟ تشکر. جانتان جور است؟ الحمدلله. افتخار ما شما خوب هستید؟ شما زنده باشین. تشکر بسیار. همیشه وقت شما را ما میبینیم، تعقیب میکنیم، فعلا از نزدیک میبینیم که افتخار ما هستید. ډیره مننه. خوشاله اوسئ. ته مې ولیدلې، مننه. زه خپله هم ستا ټولې د ویډیوګانې ګورم. ماشاءالله ډېر ښه کار کوي وطن دپاره. ورځئ. تشکر، زنده باشین، تبریک باشین. بخیر محفل آقای راشد خان هم برگزار شد. بس مبارکي ورته راشد خان ته او خدای دې ورسره د خوشحالي ورته بختوره کړي او ډېر خوشحاله ټول ملګري زموږ راغلي او بس انجوای مو کړ. بسیار تشکر. انشالله بیشتر بدرخشین و افتخار ما هستین. بازم میرم تکرار میکنم. بسیار تشکر. ډیره مننه. خیر اوسئ، زنده و سلامت باشین. تشکر. بخیر باشین. بسیار تشکر.
از علاقه از خویشاوندای آقای راشد خان هستین؟ از دوستا هستن. درست. وطندارای عزیز اینجا از دوستای آقای راشد خان تشریف دارن. سلام علیکم. و علیکم سلام. بخیر هستین؟ زنده باشید. تشکر. سلامت باشید. همگی خوب هستین؟ سلام برسه. بخیر باشید. شما خوش آمدین. خوش باشید. جانتان جور است. زنده باشید. مبارک. اسم ما اجی تراب. از آقای راشد خان اقاربشان هستین، دوستا هستین؟ چیش هستیم؟ علاقمندایش هستیم کلگی. از علاقمندایشان هستین؟ بله. پس بسیار خوش هستین امشب. بسیار زیاد. چون آقای راشد خان امشب بسیار خوش هستن. خوش است خو این زندگی نوش است دیگه، مجبور خوش باشه دیگه. و ماشاءالله محبوبیت خوب هم داره. بله. یک علاقمندا داره. حتی درا برای ما مردم گفت که میگه امینانش خواد 2000 3000 باشه، 3000 ما میتیم صرف ما را برشان ببر که ما یک دیدنش کنیم. یعنی بسیار یک نامی بلند است برای راشد خان. یک گپ همینجا بگویم، بیشتر وقتی که محفلای عروسی میشه میگن بریم یک نان بخوریم. باور کو بنانی دفعه کسی نامده، صرف برای دیدن راشد خان آمده. اینجا میگن نه نانش میمانیم یک طرف، فقط ما بریم یک بار داخل بریم که ببینیم خدا آقای راشد خان. کلگی همین چیزی دوستا که آمده به خاطر راشد خان آمده. نباشه ستاره کرکت. بله قهرمان ملی کشور ما هست. دقیقاً. شما هم صحبت‌هایتان هم داشته باشیم. صحیح چیزی که بیادر ما گفت که خلاص تایید میکنم. کلی گپاش بله دوستای از دوستای نزدیکشان هستیم. بخیر باش. بسیار زیاد تشکر. سلامت باش. بخیر باش. تشکر از شما. بسیار زیاد تشکر که برای ما وقت دادی. بله. فکر کنم یکی از برادرها هستن که میخواین صحبت کنن. سلام علیکم. و علیکم سلام. شما جور است؟ خیر جوره بخیر. بخیر باشین. خیرت ده. خیر ما نوم ناصر خان ده. ناصر خان. خوش آمدید. خیر اوسه. منګ ننګرهار نه راغلی ډوډۍ خو کور کې مخورو هر وخت خورو او من خالد راشد خان لپاره راغلی د کرکټیان لپاره د مینوالي او من خو بيخي پستر ګمون لید د مو مون لید دا څه خلته دا ډوډۍ خو من کور کې مخورو موږ هر ځای دا ډوډۍ خو ځای کوم خالد دی لپاره راغلی دا راشد سودونه تکلیف مو کو تر دې ځای راغلی دی نه خو کور کې ناس وخو دا نشي سو راشد خان چیرته ده؟ راشد خان راولې سهار ځای کې راه ولې موږ نه ټوله شپه 15 شپې کومه خو نه زما چې راشد خان راغلی نه 15 شپې کومه نه زما موږ راشد خان لپاره راغلی پاکستان نه ملمانه راغلی پریم خوسته خالی راشد لپاره راغلو او دلته راشد موږ ونه د داسه خل د سړی ده میگن تا می 5 صبح هم شام همینجا قرار کردم میشینم 15 شپې همدا غلطه به موږ نه زو چیرته ما ډوډۍ نه د خوړلې خالی او مړی مخ منډه مې وخت سره راشد خان نه مې خورم خلاص میشه خلاص دي سي من خالی راشد خان راغلی غواړي سو هغه شما علاقمندایشون هستین او از ننګرهار آمدین او د راشد خان ورور سره د موږ د ماما لوري کړی دا جلیل موږ دغه په خاطر راغلی پوه شو اوس هم نه لید دا څنګه راشد خان دا د کور سره نه خو بیا ماغه دا پوه شو موږ نه ځان پټي او نه خیر اوسه مننه خیر اوسه کور ډیر مننه بخیر سلامت باشین وطندارای ما زیاد بیاین صحبت داشته باشین هر کی صحبت میکنه سلام علیکم و علیکم سلام الحمدلله شکر تاسو خیر مننه خیر اوسه نوم دې څه ده محمد داوود مینم دا چرسیا ولسوالۍ نه راغلی صرف راشد لیدو ته نو علاقمندان هستین او ان شاء الله راشد لیدو ته دیدین راشد خان نه نه اوس پرې نه لیدل او ان شاء الله چې راسي او ورسره ګورو به باندې چې راوځي موږ ډوډۍ نه خوړلې او ډوډۍ نه خورو ډوډۍ ته موږ نه راغلی ان شاء الله صرف راشد خان سره وګورو بری نان بخورین نه نان موږ خوړلې کور کې صرف راشد خان لیدو ته راغلی او ان شاء الله چې راوځي شم جوړ کړن نه ان شاء الله هغه بوشي بیا راشد نان است هغه بیا شي ان شاء الله راشد سره وخت سخلو راشد خان میخواین ببینید راشد خان بس صرف هغه مینوالي او غته راغلی او بس الله دیو کی چې ور سره ملاوسو اینی را میگن علاقمند میگم این نانو میمانیم یک طرف امی فقط راشد خان رو ببینیم صرف راشد خان در راغلی و ان شاء الله که میبینینش هم اینجا هست محفل عروسیش است دیگه ان شاء الله و هم دلته ورته انتظار و دلته چې راشي ان شاء الله بیا ملاقات سره ان شاء الله ډیر مننه خیر مننه خوشاله بادس بخیر سلامت باشین بخیر باشین و بیا تا میلالایم که تام نمونی سلام علیکم سلام علیکم جان شما جور است کی شکر بخیر نوم دې څه ده حیاس الله تو دیدی راشد خان ندیدی او محفل در اغلی اوم لیدو خوشاله سو دراتک نه خوشاله سو او من خو دلته ډوډۍ لپاره نه راغلی خاص د خپل ملیت تل لیدل لپاره راغلی او ډیره مننه کو چې مونږ ته بلنه راکړه د دې واده ته راشد سره مننه کو ژوندی اوسئ ډیره مننه وروره خیر اوسئ بخیر سلامت باشین بخیر باشین وطندارای عزیز شما میبینین ماشاءالله این جام جوشه این بیروباره اما تعداد زیادی هستن که فقط هم تو خاص به خاطر آقای راشد خان اینجا تشریف آوردن که اونا را ببینن و ما تصاویر می داشته باشیم اعزای دل بیننده ما باشین ما را همراهی کنین
سلام. خوب هستی؟ نامک چیست؟ مشتبه جان. از کجا هستی تو؟ لغمان. از لغمان شریف هستی؟ عروسی کی آمدی؟ یه عروسی کی است؟ راشد خان. تو چی راشد خان میشی؟ علاقمندایش هستی؟ علاقمند راشد خان هستی؟ نان خوردی؟ مزه داد؟ چی خوردی؟ برنج خوردی؟ خنداری میای ازدواج تو مقبول است. برو بخیر، برو داخل که اندیوالایت ساتری میکنن. الا برو بخیر بری. برو بیاین که بریم. وطندارای عزیزی هم بود محفل عروسی ستاره کرکت افغانستان آقای راشد خان و فعلا محفل تمام است. وطندارای ما و مهمانایی که از سلامت آهسته آهسته به خیر میرن به طرف خانهایشان. خداوند انشالله که به پای هم پیر بسازیشان آقای راشد خان را همراه با خانمشان. و ناگزیر است من برنامه را اینجا به پایان برسانم. شاد و موفق باشین. خداوند یار و نگهدارتان.